سلام كمل لهم كورة تغطاتي يوتيوب شانلنا يوتيوب شانلنا انكم بسلام مساهم ومعنتي كما غير كا وورد ليست كريت مغبر كالزول كنرينا وورد ليست مجمريا انتاي وورد ليست استفلالي باسوردات كومباينيشن زحازه تكست فايل نمتاي طعمنا استفلالي باسورد هاكي مغبر يطعمنا سلازي نمتاي انا وورد ليست كما كريت زغبر زبل نري زلنا نو معنتي قصلتني لكم فيديوهات كما غيرنا واي فاي هاك نغبر ويدما لوك زتغار فايل ويدما استقلف فايل كما غيرنا نخفت زبل كزغلصو فيديوهات كنلقى سلازهنا مجمريا وورد ليست ما وسان نغا سلازهنا معنتي وورد ليست كما كريت نغبرنا زبل كنرينا مات وورد ليست بعلنا كريت كنغبرنا لنا ويدما او لاينكس وي كالي ويدما بارت قمت لها مس بعلو زموصو وورد ليستات اللويم ساتمون متقمت لها مات بعلنا كريت مغارغن كرانچ بهال ابلكيشن تطايمنا يبعلنا خمس دلنا يغيرنا كريت نغبرنا مجمريا افت سيستم مس بعلو زموصو وورد ليستات نمرا ابزي وورد ليستس إن سيرش جرنا انتر نقولنا أوزي استفعل وورد ليستات ما تعملنا نيو زياتهم نسوا على مستي سيستم مصيام علنا أول كريات نقدر لنا حق كريات نقبلنا زياتهم كتكم زبالجن زياتهم كتكم هدي ماتي أزي حتى زانها روكي دوت تكست جي زيدت بالز نعمله يعني 10 4 مليون باسوردات لحزتها قالتهم ون قالهم ميتين قالن شح حزيهم لازم ندحر قال لي له رخوز الباسورد اللي ندحر تقول كونكا يشتي ورد ليست تتقام جزي خان موقع ندحر كبر زبالة باسورد بزي كسر حليه يهدن الكا تحسب كونكا دما عبي سايز زلو باسورد ورد ليست تتقام مالتي دا روكي دوت تكست تبهل لعلي 10 4 مليون باسورد لحزتها يلكمي دحر كاون لعلي دليكم كوينو ويبعلهم كرانش جيركم مفتاح تقولهم ويدما كاو انترنت فري وورد ليستس داونلود زغبر لمالو داونلود قبرت عليهم أبنت أنا 63 مليون باسوردس اللو داونلود غير نرى حدا غزي لذي ندحر كومود مرصوخن كومون حدا وي أبنت زاروكي دوت تي اكس تي كندي باسورد هم زلوان نري مالتي هذه دوت جي زد مالت اب لينكس زيب كوين اللت فايل مالتي زيب زهونه فايل وقتها كفتي تولينها زيب زهونه فايل مخبط مجمرة انزيب كتقبر لك انزيب المقبار ذلك هم عندما سودو أنا قدن ديم معناته از سوبرفايزر ويدما ازروت كفتو سلازلكا سودو الكلمة جزيب نيل ماينس دي كأو شمنايتا فايل مات لذي هزي انزيب غير ولا نمراي اليس نانريا اليس هزي زيا روكي دوت تي اكس توينا لماتي سان مخباتو إما بتستفلا اليوم مالاتات كنكفتن هلنا لس نعملنا ويدما كات غيرنا استفلا الكومنتات نيو وامت تعملنا كنكفتن هلنا عملنا لس غيرنا نحركو فيتنا توم باسورد تاعتهم بستوسن حدا بيج ناقورا إذا كالس نحركونه مالتي انترنال كادمان صح على خاف صار لايكات غير نحرك تقارص أدلها كيوت توا كات تتعين كان نحركو فيتكاون بعلو صويلو ساوز ودق خيدي هم كور بعدها مقرأ زدلي هاجن كنترول سي كتمان لازم توم باسورد تات كم زي زولي مالتي كندي باسورد حيزو خمزة لين مراي تللا وورد كاونت لكا ويدما داولي سماتي داولي سي لكا ماينس ال حد لاين حد باسورد سلازلو لاين مالي ماينس ال تبل كاول سيلكا شم نايتا فايل 14 مليون 344 شحن 392 باسوردات حيزله كابزي وصاي كون يخيل يندحرت الكوينكا كاليني بعلها باسورد ليست كريت تقبر ويدما كابزين انت حتي استوسنه اذا اللي ندحرت الكوينكا دون ني بعلها وي كريت تقبر ويدما نس زله سايز زلو وورد ليستات الو متقامي كالي باي ديفولت موصو ما بعلها كريت غيركا متقام تكليها ماتي ስለዚህ ወርድ ሊስት ባልና ከመገርና አይና ክሬት ዝብል ክንርኢ ሕዚ ማለት እዩ ያው ዓና ወርድ ሊስት ነው ክሬት ንምግባር ክራንች ዝበሃል ኣፕሊኬሽን ንጥቀም ክራንች ኣብ ካሊእ ኣብ ፓሮት ምስቲ ኦፕሬቲንግ ሲስተም ባዕሉ ባይ ዲፎልት ይመፁ እዮም ወይ ድማ ባዕልኻ ኢንስታል ትገብሮ እውን ትኽእል ኢኻ እንድሕር ዘየለ ኮይኑ ማለት እዩ ክራንች ኢልካ ኢንተር ክትብሎ ከለኻ ቨርዥኑ እንታይ እዩ ክራንች እንታይ እዩ ዝብል ሓበሬታታት እኒኦ ክራንች ካን ክሬት ወርድ ሊስት ቤዝድ ኦን ክራይተሪያ ስፔሲፋይ the output from crunch can be sent to the screen file or to another program لك كاو تا كوماند كميجر كريت كم تقبل لاون ازيانها يريكا مات كرانش مينيمم كاركتر ماكسيمم كاركتر نا كاو اوبشن يسالو سو كتوسخاتو الها تزيد لها دما تا مينيمم نا ماكسيمم
ياتا وسانيت نجار لك سلازي توسخ مانوال من باتر لها مانوال يلكا مان ماتي كرانش استفان مانوالات نيو زي انترنا جاركا تريتنيا ويدما توزني تكست فايل دحر كومبوي دالي ايه اللي نيتو الكوين كاون ازكيو مانا نطوو مان كرانش الكا ناب تكست فايل ملكا سيفنا قبال الكادر لها ون سيف تقورت لها ماتي كرانش دوت تي اكس تي الكا سيف قورا لي ماتي دحر تكست فايل كوينو أبجل هاي جزء كونتنبو ماشي سوري كرانش يبل كوان كراتش ليا ስለዚህ ሕዚ ኤልኤስ እናርና ታ ክራንች ዶት ቲኤክስቲ ተፈጢራ ኣላ ኣብ ደለኻ ከተንብባ ትኽእል ኢኻ ወይ ድማ ኣብነት ክለስ ኢልና ክራንች ዶት ቲኤክስቲ ኢልና እንድሕር ርኢናዮ እቲ ማንዋሉ ከምዚ ኢሉ ተኸፊቱልና እኒአ ወይ ድማ ኣብዚ ኸይድና ክራንች ዶት ቲኤክስቲ እዚኣ ተፈጢራ እኒኣ እዚኣ እያ እታ ፋይል ማለት እዩ ስለዚ እዚኣ ከፊትና ኣብ ደለናዮ ሰዓት ክነንብባ ክንሪኣ ንኽእል ኢና ማለት እዩ ማኑዋል ናይ ክራንች እዚ ክራንች ከመይ ይሰርሕ ዝብል ንሕዚ ነርአይ ክሊር ስክሪን ስለዚ ክራንች እታ ኮማንድ ከመይ ኢልዋ ክራንች ኢልካ ካብኦም ሚኒማም ካራክተር ዘድልየካ ሚኒማም ክንደይ እዩ ንኣብነት ዋን ንበሎ ማክሲማም ክንደይ እዩ ፎር ንበሎ ካብኡ እቶም ብድሕሪት ዘሎ ኦፕሽንስ እዮም እንታይ ዓይነት ካራክተር ኢንክሉድ ክግበሩልካ ትደሊ ዝብል ኦፕሽናት እዮም ትውስኽ ዝግበአካ ካብኡ ንሳ እንተዘይወሲድካ እውን ኢንተርቴልካ እዚኣ ባዕሉ ክሪኤት ክገብር ይኽእል እዩ ሕዚ ክራንች ዊል ናብ ጀነሬት ገይሩ ወዲየሎ ማለት እዩ እዚኣቶም ስሞል ሌተራት እዮም ክንደየናይ ክሪኤት ከም ዝገበረ ክንርኢ ንኽእል ኢና ናብ ቴክስት ፋይል እንድሕር ሴቭ ክንገብሮ ደሊና እውን ከምዚኣ ገርና ናብ ዝኾነት ማይ ወርድ ሊስት ኣኒልና ዶት ቲኤክስቲ ተልና ኣብዚኣ ሴቭ ገበረለይ ማለት እያ እዚኣ ገርና ክራንች ዊል ናው ጀነሬት ዘ ፎሎዊንግ ናምበር ኦፍ ላይንስ ክንደየናይ ላይነት ወይ ድማ ክንደየናይ ፓስዋርድስ እዚአን ተን በዝሒተን ፓስዋርድ እየን ማለት እዩ ሳይዙ 2 ሜጋባይት ኢልዎ እኒሀ ስለዚ እዚኣ ንምርኣይ ድማ ኤልኤስ ተልና ሕዚ ማይ ወርድ ሊስት 1 ዶት ቲኤክስቲ ኢሉ እዚኣ መፅእዋ እኒሀ ወይ ድማ ኣብዚ ኸይድና እዚኣ ክንከፍታ ንኽእል ኢና ኤቢሲዲ ኢሉ ጀሚሩ ካብ ሓደ ካራክተር ጀምር ስለ ዝበልና ክሳብ ዜድ ዝብሉ መጨረሻ 4 ካራክተር ዘለዎ ይኸይድ ማለት እዩ ካሊእ ካብኡ ዝዓበየ ሳይዝ ዘለዎ ክሪኤት ክንገብር ኢና እንድሕር ንብል ኮይንና ድማ ክራንች ኢልና እዚ እውን ሚኒማም ንኣብነት 8 ትንበ ማክሲመም እውን 8 ምክንያቱ ሕዚ ናይ ዋይፋይ ፓስዋርድ መብዛሕትኡ ግዜ ሚኒማሙ 8 እዩ ካብኡ ማክሲማም ግን ምድላይካ ተብል ተኽእል ኢኻ ዝብለካ ስለዚ እታ ሚኒማም 8 ክትኮኑላ ካብኡ ማክሲማም ልዕሊ 8 እንድሕር ኢልናዮ ዓብየና ስለ ዝኾነ ንኣብነት ክራንች ኢልና 8 ሚኒማምና 8 ማክሲማም ጌርና ንመኩሮ ክንደይ ከም ዝብልና እንታይ ብድሕሪኡ እንታይ ኢኻ እንክል ትገብር ትደሊ ዝብል ኣብዚ እንድሕር ስሞል ሌተራት ጥራሕ ደሊና ኤቢሲዲ ኤፍጂ ኢልና ብስሞል ፅሒፍና ብል ማለት እዩ እንድሕር ኣፐርኬዝ ደሊ ኮይና ብካፒታል ፅሒፍና ንህቦ ማለት እዩ እንድሕር ክልቲኡ ደሊና ክልቲኦም ንፅሕፎም እንድሕር ቁፅሪ እውን ክውስኽ ደሊና ቁፅሪ እውን ኣብኣ ፅሕፈላ ስፔሻል ካራክተር እውን እንድሕር ደሊና ስፔሻል ካራክተር እንድሕር እዚ ክንገብር ኮይና ግን ኤልሞስ ናብ ብጣዕሚ ብዙሕ ፔታ ባይት ቴራባይት ዘይኮነ ናብ ፔታ ባይት ዝኸይድ ሳይዝ ፋይል እዩ ዝኸውን ኣሎ ማለት እዩ እዚ ክራንች 8 ኢለ ቁፅርታት ጥራሕ ንኣብነት ዘለዋ ወርድ ሊስት ክሪኤት ግበረለይ ክብለት እንድሕር ኮይነ ሚኒማም 8 ማክሲማም 8 ግን ቁፅርታት ጥራሕ ዘለዎ እንድሕር ክብሎ ኮይነ ሕዚ ኢንተር እንድሕር ኢለዮ 858 ሜጋ ባይት ስፔስ እያ ክውድእ ይብል ኣሎ ካብኡ ክንደየናይ ፓስዋርድስ እዮም ድማ ክሪኤት ክግበሩ ዝብል ኣብዚ ኣለኩም ኣልሞስ 100 ሚልዮን ፓስዋርድስ ክሪኤት ገብር ትኽእል እየ ይብል ኣሎ በዚ ሜላ እዚ ማለት እዩ ስለዚ ከምዚ ጌርና ክራንች ተጠቂምና ወርድ ሊስት ክሪኤት ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ እዚ ነው ማዓንቲ ርኢና ኣለና ቀፃሊ ድማ ከመይ ጌርና ዋይፋይ ሃክ ክንገብር ከመይ ጌርና ናይ ሎክ ዝተገበረ ወይ ድማ ዝተቆለፈ ፋይል ከመይ ጌርና ብወርድ ሊስት ተጠቂምና ዲክሽነሪ ኣታክ ጌርና ከመይ ጌርና ክንከፍት ከም ንኽእል ዋይፋይ ሃክ ከመይ ክንገብር ንርኢና ማዓንቲ እዚ መስል ነይሩ ቪድዮና ከምዚ ዓይነት ቪድዮታት ንክንሰርሐልኩም እንድሕር ደልዮ ኮይንኩም
سبسكرايب شير لايك ምግባር ኣይትረስዑ። እኒአና ሰናይ ግዜ